نسيبها غتسلحي بزورة غحبري كل شيء سمقولا غندل حفظك داخل الهضرة الغاشي ربي باغي نتمني عصرة ورشيبة غشي لكن تميزة غتوالي كيتيك شندة في حرشي مسنا بالقولي تكسر من سوسة مسنا بالقولي تكسر من سوسة كنجمنا بالطرافك الخاغ شحال ديوان تلاقني عشا غندي انا السرد وساول يمسنا الكوري تكسر داخل من سوساول يمسنا الكوري تكسر داخل من سوساول وكنجمنا بالطرافك الخاغ شحال ديوان تلاقني عشا غندي انا السرد العب الندريم يروح النفس كفالح يا لعيب العب الندريم فصفات فنية وراق الميرقازن فصفات فنية وراق الميرقازن تخسر العقلية من دم بسيك عزيزن تخسر العقلية من دم بسيك عزيزن الحياة لعيب العب الندريم يروح النفس كفالح يا لعيب العب الندريم فصفات فنية وراق الميرقازن فصفات فنية وراق الميرقازن تخسر العقلية من دم بسيك عزيزن تخسر العقلية من دم بسيك عزيزن مغريف كاين ليس لكن بالعبد يسعد مغريف كاين ليس لكن بالعبد يسعد 70 سنة د العمر يسنتسف من طشي الشيطان 70 سنة د العمر يسنتسف من طشي الشيطان كريف كاسع وريس مسكين حد في كران زيك الدوني تسلقي سورة القانون دي مليان روحني في الحياة العيد عزم دريم روحني في الحياة العيد عزم دريم فصفات فنية وراق الميرقازن فصفات فنية ورق الميرقازن تخسر العقلية من دم نفسيك عزيزا تخسر العقلية من دم نفسيك عزيزا أثري من السجلة أنوار يسعون كثر أثري من السجلة أنوار يسعون كثر صدق منا مطيلة ذا حشتي كردة الأخضر صدق منا مطيلة ذا حشتي كردة الأخضر أثني السكس البالة الشخصية بالعسكر أما تسر أسيني لا روح كان بعد وخر روحني في كفال الحياة لعيب العب الندريم روحني في كفال الحياة لعيب العب الندريم فصفات فنية وراق الميرقازن فصفات فنية وراق الميرقازن تخسر العقلية من دم بسيك عزيزا تخسر العقلية من دم بسيك عزيزا
العبد قدر الفحل ولكنوني بوصورتي زيد العبد قدر الفحل ولكنوني بوصورتي حقر يخدم الباطل حدوث النادي فوندي حقر يخدم الباطل حدور ياسني دي فوندي اركز مصح يهمل نقضي الحبسه مو بوندي يخلي ميس الاصل الشماته قرن السيدي يروح النفس الفالح يا لعيب العبد الندريم يروح النفس الفالح يا لعيب العبد الندريم فصفات فنيه ورق لن يرقازن فصفات فنيه ورق لن يرقازن تخسر العقليه نندم فيك عزيز تخسر العقليه نندم فيك عزيز من الملسي كورة الدين واسر نعس الامس كيف من الملسي كورة الدين واسر نعس الامس اقل لي ما يلسك شاشي يدير وفاتي قاسي اقل لي ما يلسك شاشي يدير وفاتي قاسي توني تخسر تواغيت مؤمن يغلب العاصي زيد يغالب سرقيت يغالي الحكم فرنسي فالح يا لعيب العبد الندريم يروح النفس الفالح يا لعيب العبد الندريم فصفات فنية وراق اللي يرقازن فصفات فنية وراق اللي يرقازن تخسر العقلية تخسر العقلية نتم نفسك عزيزة الوقفة كيس وحاج ويغض سوى الراج رجدة ورد بن فاف الوقفة كيس وحاج ويغض سوى الراج رجدة ورد بن فاف فلو البحر ماسي العرج الريح يمولي وطبنا عكن ساسما بيت غبتها عزيزتي روحها
لا يا ربي كل شيء ولا الناني يتمدد الصغر يلقاي ناني يتمدد الصغر يلقاي ديري ياك الحساب الحرام فلاك ديري ياك الحساب الحرام فلاك ديري مطوان الحرام فلاك الهم ديال زاد قولي جرحي الهم ديال زاد قولي جرحي ما تيدي نكساد زهير هذا ربي ما تيدي نكساد زهير هذا ربي بريك توسان طلع ديني الناني تمدد السفر يلقاي ناني يتمدد السفر يلقاي ديري ياك الحساب الحرام فلاك ديري ياك الحساب الحرام فلاك ديري مطوان الحرام فلاك مكيت بجوران ماشي لي غريين هي اللي مكيت بجوران ماشي لي غريين ايومي كزمان ورثتهم ثيرين ايومي كزمان ورثتهم ثيرين نترف بالاخوان خاسي جلوس يسير الناني تمدد الصغر يلقاك ناني يتمدد الصغر يلقاك ديريك الحساب الحرام فلاك ديريك الحساب الحرام فلاك ديري مطوان الحرام فلاك السلم مسرف ذل هي كرة غريب السلم مسرف ذل هي كرة غريب ويدك ذي يسلم تصبرني ويدك ذي يسلم
تسبرني تغعدين عزيزان كل شي فودين يا ولاد ترول الحرم اسمي العراج عزيزنا إمام فرجي سلسلة بالحبس ونسكون غنقلغ صريغ تصبر غرام أنا غايمام سلف يغسل قلبي مروحة يغمي يموت بابا لواني يتربى ورعادي يتراو سيدنا وبردك نغميتي ينطام مارد بالليل موجام اندايت فراو بكلنا مزيد في الكغض مارد بالليل موجام اندايت فراو سمرورا مزيد في الكغض يما عزيزنا يما فرسي سلسلة بالحبس ونسكون غنقلغ طريق الصبار ضرام أنا غايمة سلك يغسل قلبي مروحة طفراتيني وروقوسيو اكشي ويجي تايمام دخلي سري غنلهميو السمن الزودي براو ورقع في اللي غسيتي سيو مثل دين تولنيو جولة سرحة تسير قوال ورقع في اللي غسيتي سيو مثل دين تولنيو جولة سرحة تسير قوال يما عزيزنا يما ترجي سلسلة بالحبس ونسكون غنقلغ صريغ صبر ضرام أنا غايمة سلف يغسل قلبي مروحة الريغ صار ذيك مطيم في زمن يوجينا تغيضاغ سوى الغي سعدي ويوجين يوقد يقي صرعة قصباغ يمارد الحزن في الليل تشوت تيرسيم لحبابي ومن ما تنظر يمارد الحزن في الليل تشوت تيرسيم لحبابي ومن ما تنظر يما عزيزنا يما فرسي سلسلة
حبسو نسكون غلقا صعيقود الصبر ظلام أنا غايم سرف ليغ صبر بي مروحا ياك بوح كيفو عفاطي كيفو حياك بوح ياك بوح كيفو عفاطي كيفو حياك بوح ياك بوح كيفو العشت وربنا اللي مذبر فهمنا الشعب الحكومة كيف موح يا فاطمة ذيك كل ما تفرغي نكسة من المدام ونكسة كيف موح ميلا يا عقنو مكسا مكارا فهمت ولي مكارا فهمت ولي يساوي فهمنا يكسر في الماضي يكسر في الماضي روشان نتسمى نكون يدير ببلد الله مرات شبح وغني كيف موح ياك بوح كيفو عفاطي كيفو حياك بوح ياك بوح كيفو عفاطي كيفو حياك بوح ياك بوح كيفو العشت وربنا اللي مذبر فهمنا الشعب من الحكومة كيف موح يا فاطمة ذيك كل ما تفرغي نكسة من المدام ونكسة كيف موح وحين نفكر وساول ينسور في السنغارة ينسور في السنغارة كارس نتفهم إذا نكونور نفهمها إذا نكونور نفهمها وكيكسن وكدي ساكن كل شات مدك فاس منسن يتكدش ولدي القلة كيف موح ياك بوح كيفو عفاطي كيفو حياك بوح ياك بوح كيفو عفاطي كيفو حياك بوح ياك بوح كيفو غاشت وربنا اللي غبرنا وفهمنا الشعب من الحكومة كيف موح يا فاطمة ذيك كل ما تفرغي نكسة من المدام ونكسة كيف موح أذكر نغلاقي في الدو وينورد نتصورا وينورد نتصورا بالشمس نغني تشوفو ودك نتنشعل تنسى عندك نتنشعل تنسى ويدي فكرني بسامتسو نترى شي نورد نفرو أتخلي سمع صدق ضرا كيف موح ياك بوح كيفو عفاطي كيفو حياك بوح ياك بوح كيفو عفاطي كيفو حياك بوح ياك بوح كيفو غاشت وربنا اللي غبرنا وفهمنا الشعب من الحكومة كيف موح يا فاطمة ذيك كل ما تفرغي نكسة من المدام ونكسة كيف موح
مني غير كنتني عقلنا زين كنت نعقيلة زين كنت نعقيلة سلكت بنت مسومنا سيت نوتنو مينارا سيت نوتنو مينارا الساقي غنمشي تسرى يزخو إيماننا نعلم سيدة مدلة كيف نوح ياك بوح كيفو كيفو حياك بوح ياك بوح كيفو كيفو حياك بوح ياك بوح كيفو غاشت وربنا نغبر نفهمنا الشعبان الحكومة كيف نوح يا فاطمة ذاك كل ما تفرغي نكسى من المال ونكسى كيف نوح صغيرة تهدرتي وشد الحبابي وإذا كانوا بتورطنا إيد صغيرة يدي شيو يامك تقولي ويتسناينك بشعرنا إيد صغيرة تهدرتي وشد الحبابي وإذا كانوا بتورطنا عميد صغير يدي شيو يامك تقولي ويتسناينك بشعرنا فكرتي والشهر يبارز فرحات شعل مياك ويجلقاني نمشي كان نيتو غلط اش مكنت عمرات استجمع تسوى الراويم بيغين غال خيقة تفضل صباح جبد بلدي يتزهير تهدرتي وشد الحبابي وإذا كان بتوربا عميد صغير يدي شي يامك تدبولي ويتسناينك بشعدا وشدنا احبابي روحا وذاك كيفغان يفراخي في الناس لكن يبغون في المبادن ورماتو غلال غسولان كل ذيك شبان بجانب كمول صدرك بيدك والناس يتسهير تهدرتي وشد الحبابي وإذا كادوا بتورطا عميد صغير يدي شي يامك تقولي ويتسناينك بشعدا وانت المغري وين ذقم يطقتو سيران ولو نيس تقد الحموم ولا يكفو خمم نكو من سوسام يا الوذا شو دي حكوم نفرح ميدن وغلغور مثل ما تسنربو يتسهير تهدرتي وشد الحبابي وإذا كادوا بتورطا بيت صغير يدي شي يامك تدبولي ويتسناينك بشعدا ورث وهمام
أنا ساكن ذكاتي ثامة أتسافر أفضل ما فوس المحنة المحبة وكنت ذقرب سكاروهي مستسمس ذاض ذكا ذي المسند صضيلا تجي ضولي ويسلقاف أزول فلون أن صوفي سوان رثول تلون سي ثمزغاء نبلا سيلس سيد ذوي تحمله في العقوض يسمى القاف متعيض بجسر تذكره. Bonsoir à toutes et à tous, vous êtes bien sur les ondes rebelles, les ondes de Radio Canu, l'émission Berbère sans frontières. أحريش ويسين تذولت بوساقي أدن مسلاي فينك يقدران ذي ثمورث مع ذي السرسيس يدعى ذي ثمورث لقبهيل أينك يدران دورثاقي الدورث إقعدن ما حريش أمنزو تذولت بوساقي دن مسلاي يك ذيون توشولت نصير حج أعرب قموثان دورثاقي عدن صوضس العفو إن جراند دام فوا دور شنا يوثن تزليت ان سول ديو دون سا كارير ياك ذلو الناس معتوب en 1983 شنا افلكو بزرو لاغريف تانيك تزليتاكي اصا ميموار تليك ذي الخطر نون اكيكي ذكران الوقت هذه لي يون نتواشولتيس ادي مسلايا في متوثاكي ثم قرانت اكسحان نيرد لا une voix vraiment d'or. Dommage, elle n'a pas fait beaucoup de duos, elle n'a pas chanté un seul duo dans sa carrière, Lounès Matoub Azro Lagrev Ahnin. هذا نولي ويسمعي حين أعطاني ثيولين ذفوركم يغنت سامرا والسنة غلفن السنين أترجو في سين فساو أتهدر كفاو أي زرو الغريبة حنين اكسف اللي الغيم
الهود يطيشغل حارة يزرع الغريبة حنين اكسف اللي الغيم الهود يطيشغل حارة فالكوب بزرع الغريب مكسع غدا حبيب بكرنا كذ جان حواس سب ثرار ربي غدا بريب برمسي يندين جيب يما درس ومورس يزيد وسواس جديد هتغفر غد العيد جار الهموم تسباغ وحداس غريثور أرنا تعيسين أتغصب غتيك ذي أترسنا تسريح يعيد الفجان الرب لنا تتسسين أمي صغنيكي تسرح واسوك يهدان البارودة السيستيم هدزون دبروري عاد مثاغ متنور صرعان أنا غايم ما ثمثاغ يرنورك مصرع السوداد الأجليو سيجر والني مميت فراغ غد غاتو غالغ منكي عين بلاد مهنيو صيغة مثغور طلاو أصيت كسف ذو الشناي شناك سونيو صيغة مثغور طلاو أصيت كسف ذو الشناي شناك سونيو يزرع الغريب حريك بوق الغمر يديك
كيف نردنا يدي حكونا ثم زوفك تراهنا خاسرك غابا في غاك العيونا آية مالك آية ظل غريب حرية آية مالك آية ظل غريب حرية كيف خيرا موت صريغ ولا في ثواني ضاك تعيش بسير عاد صغيرة ما زال الليل يبقى سرد الزيغ عندك كون الدموع الدمايل وما ما يدافع حصير يمات الغليظ والأشوام سبل مصيبة اللي تطرهنا اللي تتصرف ذي الدنيا تشمذ الذكر في كل ظهور تحنيثة وركني وغوايا ثوفكني يدذي الوسر سيف خيرا مراد صهرا وإنك نتحمل ضيقر كان مسالي ماشي ثاينوني تسمعاو أنا يمدحبس ضنجرت ذا أسفلي تزاير ماشي ثاينوني تسمعاو أنا يمدحبس ضنجرت ذا أسفلي تزاير Un duo magnifique, Sougoulfous Zithalouis, Lounas Matoub, Nasira Haj Arab, Nerd Dorthagi, Ithboud Lafo ربي أكيد كران الوقت سيمن قاعدة منا أدناوي والفلاس يك ذيون المزي نتوشلتيس ورث وهمام هاك شكام أنا سكن ذكاتي ثاما هتسافر أفضل ما كني طفوف وسالم حلاوة المحبة وكنت ذقران سكر وهيم مستسمس ذاض ذك ذي المسند صبيلة تكفي ظولي ويس
سنقاف شمس هيض ذوي تحمله في العبرض يسمى القاف متعيض جسر تضقر كل والمشكو في سفياف كما السيد يدفن لالا الحق يجري خولا فري اللي دي ولا تجزمه الحق يجري خولا فري اللي دي ولا تجزمه أنسكوني زاد نتجير السيفاس في نجيب ضوعم حمالة راني غليل هذي غوم هنا سيرم وريت شدج مديرني مشبحة ما تفيق الشم نكمي وش مدي طمزي وكمي تساغ حدي ميسان نكمي وش مدي طمزي وكمي تساغ حدي ميسان سرجيت النوغالم كل غامر سوق فلم شروى اللي ما لعبم هذا مسخر بظلم نام يشرب ضينات وشرب غدا تبقي غير سلام وكمي يغنرفس في الثار كمي تيردي 7 أيام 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 وكمي يغنرفس الدوح نغفي شنو يا ثندي تجينا ويولي همي سندي بغايدو في الطيقان في دمك من صبحة في ذراري ما ثمورتي هذا اختي زيد ثموري يا روحي شد سكلمة ثمورتي سويس قلتي لي من بعد في اللمز الخير يدير زان ذقوله ويتمشتي تشويق يلدي سفن
في زوري ما سامور سيور يتسكن عرض ساسمر سنسمع يا روحي شد سكري ما سامور سيور هشدني غد السكران يا كاوي غسن قام نحاسك ذداه بملالا يا كاوي غسن قام نحاسك ذداه بملالا يا كاوي غسن قاس الرقزاد العيد زبالا يا كاوي غسن قاس الرقزاد العيد زبالا هكاوي غسن قلبي كاف الميزان سلام وزنكني يهوى مستفضل الجيران ولا سداف شو زاد ثراري شو بالمبغي رمرات شرفان سامرتي ولي سوالف في ثراري شو بالمبغي مرات هاي تبغي تغرسني وكنات جنب القيق هاي تبغي تغرسني وكنات جنب القيق هاي تبغي تغرسني كنات توزر الرقيق هاي تبغي تغرسني كنات توزر الرقيق هاي تبغي تعدي وسط هذيك الطريق لكن وين ذكي الصبح كذا ولا شوي ولا سداف شو زاد دراري شو بالمبغي رمرات شرفان ساموتي ولي زولال في زولالي شو بالمبغي مرات ما توالي ظني فونك اني في ذاك حكام ما توالي ظني فونك اني في ذاك حكام ما توالي ضرح في طروز ونرقاس نور شمال ما توالي ضرح في طروز ونرقاس نور شمال ما توالي رصيف ذاك النوروس بالوان ما توالي رصيف ذاك يتسلسل سداف شو زرف ذراري شو بالمبغي رمرات شرفان سامرتي ولي زولال في زولالي شو بالمبغي مرات يا تصرفوا زماون نمشي لثنقاس نوسان ما تصرفوا زماون نمشي لثنقاس نوسان هاتوالي ظل الناداك يحكون شايبران هاتوالي ظل الناداك يحكون شايبران عالتصرفي فالسن دالحوني ضميران عالتصرفي ضرن ويدي شرفن شابك سداف شو زرف دراري شو بالمبغي رمرات شرفان سامرتي ولي زولال في زولالي شو بالمبغي مرات يا كاوي قسم قام الريحة من الورد ذمكانيس يا كاوي قسم قام الريحة من الورد ذمكانيس يا كاوي قسم قام الريحة البارود رفيقيس يا كاوي قسم قام الريحة البارود رفيقيس يا كاوي قسم قام الريحة الأصيل الخامس يا كاوي قسم قام الريحة نتجمات الكاليس سداف شو بزاف دراري شو بالمبغي رمرات شرفان ساموتي ولي زولال في زولالي شو بالمبغي مرات يا تزرب الغابات المكنود قبل رضا يا تزرب الغابات المكنود قبل رضا يا تزرب الشجرة ثروة تجرح ثوب تقار يا تزرب الشجرة ثروة تجرح ثوب تقار عالتزرب الشجرة كفاية تسير يا الوزار عطسك ويدنا الرام نحفظ سكري الصغار سداف شو بزاف دراري شو بالمبغي
غير مرارس مشرفان فامر في ولي زولر في ذولاري شد المدري مرارس في كلوان ولا زدت شو بزاف ذراري شد المدري غير مرارس مشرفان فامر في ولي زولر في ذولاري شد المدري مرارس في كلوان ولا زدت شو بزاف ذراري شد المدري غير مرارس مشرفان خص غضيم دشر خلاق ديتي ذامتي قيد شربت لا خص غضيم دشر خلاق ديتي ذامتي قيد شربت لا إرادة صرفي أريد الخليل ما تغاث وقيتك يقين وقيتك اللي صار وحسن سفان دولة ما غسل ملعت متولي دولة ما غسل ملعت متولي صيغة مصغرون صيغة مصغرون مكميت يا ضمي يستسد جديس نتسدي مسان تنتو لسان سيري سمشي ذا الصران يستقصد جديس نتسدي نسان تنتو لسان سيري سمشي ذا الصران تنيوث الصهريس إلى فوق خميس الغرمي تذكرك ابدت غاف الحقيس ابدت فالجويس ورسمي لنا دولة ما غسلوا ملعت متولي دولة ما غسلوا ملعت متولي صيغة مصغرون صيغة مصغرون مكمت يا مظلمي خاصة تستشفون تعدى في اللام خاص طلع من دو خاص يحسن وخان خاصة تستشفون تعدى في اللام خاص طلع من دو خاص يحسن وخان يبوسات حلو يبوسات سور غاد السين العوام يبوسات سور خاص ورثت سور من سور تسام يبوسات حلو يبوسات سور غاد السين العوام يبوسات سور خاص ورثت سور وين السنة تسام يبوسات حلو يبوسات سور غاد السين العوام يبوسات سور خاص ورثت سور من سور تسام يبوسات حلو الشيوخ النسي
أي انا كبير غليت وسنا شاك قدس كسن يثرواك ندا ثروان ميكس غني في أي ثران في ديا غليت وسنا شاك قدس كسن يثرواك ندا ثروان ميكس غني أيا سند ذوك الطوش السيفية شدتي ساعة السيفية شدتي ساعة وإن نحسب ذا براهوش يغالى غدي سن الساعة يغالى غدي سن الساعة أبريلي غدي جاني عروش السيرك سنة في سن حرام أبريلي غدي جاني عروش السيرك سنة في سن حرام أي ذرير في ديا غليت وسنا شاك قد سكسن يثروك نتا ثروان ميكس تغني يلادو نبذوس وصغال يرناتو بحري وعظام يرناتو بحري وعظام أشعر مرسنه باكال تفركان غادا غزكفو تفركان غادا غزكفو سيمو حديد جاية غداوان أنا رز ولا الكنو سيمو حديد جاية غداوان أنا رز ولا الكنو أي ذرير في ديا غليتن وسنا شاك قدس كسن يثواك نتا ثروان ميكس تغني في أوي نور ولا مسك في وكنا الصراض مسك في وكنا الصراض أوي نور نقول السلام مليا مكانت حسب مليا مكانت حسب أنور نساي ذكرى عندي في نور نصفى أنور نساي ذكرى عندي في نور نصفى أي ذرير في ديا غلي إثكلت نظن الزول فلاون أنسوف يسون أرثذول تنون ثمزغا نبلا ثلث الزول دليل الزول سي دربح الزول دليل الزول علي الزول عمر رباح الزول عمر رباح الزول فلاون à tous les auditeurs qui sont à l'écoute évidemment الزول يمسفلي ذنا الزول فلاون سماثا الزول يلي وث عند ليلى on a eu dans ça roha laissez-moi chanter d'accord ça va عمر رباح hein ça va ah grâce à Dieu ça va très bien. Alors, juste on a un retour. On a un retour, donc. Monsieur Ali va régler ce problème. On ne peut rien dire en plus. C'est un malade. Autant qu'elle a santé en mars, ça va très bien. Voilà, c'est bon, c'est réglé. Voilà, donc ça se passe bien. Dalil, bon, je vais chanter une chanson. Il y a une interférence à Dalil, il y a la radio. Très racana Dalil, il n'y a pas de souci. Oh, je suis la bagarre ou quoi? Allez, تفضل يونس شويخ تروح لا تستعفض ها allez يونس شويخ صالحه سي يونس شويخ pourquoi pas deux trois tu as peur لا يلي ورفدا سفرو
ساسني ترى هذا البيانو وسلام هذا ثيانو أثياذو وذاكيد يشفونا وسلام هذا ثيانو أثياذو وذاكيد يشفونا زيغ الزمان يا صغار أين يا كويدين بالنوم نحضر مارث سدونا وغدا ستروس قبايلس في الهمو من دونس فاين يلا دلمان كوارا فاين يلا دلمان كوارا الباطل يسنادي يا مثيصيص وين وعي لسقيس خاصة سيليض الشاطرة خاصة سيليض الشاطرة ميدو قاضي قرصة مصليس ذا سوايا يا بولاشيس ذا يكن يخدم يا خسارة ذا يكن يخدم يا خسارة ذا شوث الجيل ديوسن ماشي كان ينوصن لاش ذا عزيزا ويموتنا لاش ذا عزيزا ويموتنا ذلك ترى يسوي عجن سنقص الناس ذي القيمة سنقص الناس ذي القيمة اسمي ذويذي والمن سيقولي خذمن قنس العزاز الحرمة ترك رايا دويذي رخص أقريا يا بارثكسن سازيو أقدش كما لو كان مجازا ناذل أراينا يدوكل أنا ليت ياكل ثماثنا أنا ليت ياكل ثماثنا دون ثمارة النهول ساسيام قشوال أكيا كيدي سيدنا الفهمين يغران ويقبغان أرضي مسلا ويقبغان أرضي مسلا إيه oui la loi c'est la loi
تنميرتك تلبح نوغال دليل دونك دليل كي كلام Attends, je vais continuer de. دلبح نسعى الانترفيو ولا شو غادي Laissez-moi tranquille, s'il te plaît. والله نقصر هذا السكوي قاعد يتصن. ولا شو كتصنع دلبح هسه قاعد يوظيفيه هسه on va passer à l'heure d'hiver. Le monde était changé. دلبح هسه on va passer à l'heure d'hiver donc à 2h du matin دوغال الساعه دفيرت وغال الواحدة الصباح. يا ويني اللاند الفهم اسفهمي دمكك ذا شو السبينيغم ميز صداضي سذوكا سوف لا شبايح يرقى مداخل ميت دغيرك سوف لا شبايح يرقى مداخل ميت دغيرك املي الفهم املي ذا مكامي عوج الامور مكامي عوج الامور مزران من الدنيا وذي ظلم لا شهد الزور وين صبراين يسوسم شو ماذا يداد المحقور وين صبراين يسوسم شو ماذا يداد المحقور يا ولي اللاد الفاهم اسفهمي دمكك ذا شو السبينيغم ميت صدغضي سذوكا سوف لا شبايح يرقى مداخل ميت دغيرك سوف لا شبايح يرقى مداخل ميت دغيرك املي الفهم املي اسفهمي دلمانا بغير ما ثبت الحروف بغير ما ثبت الحروف ايد العايش تبنى ثنينا في صدغين ذي معروف سي محو محمدك دينا سي لامان ديك الخوف سي محو محمدك دينا سلامان ذيك الخوف يا ولي اللاند الفهم اسفهمي دمكك ذا شو السبينيغم ميت صدغضي سذوكا سوف لا شبايح يرقى مداخل ميت دغيرك سوف لا شبايح يرقى مداخل ميت دغيرك يا وني اللاند اسفهمي دمكك ذا شو السبينيغم ميت صدغضي سذوكا سوف لا شبايح يرقى مداخل ميت دغيرك سوف لا شبايح يرقى مداخل ميت دغيرك ذا مكي والسعد سيكر بغير ما يخدم سلمول ذا شو يخدم يفكر مسكين مسابا صزور هاي ثمصين كرز وزقر أمكامي تعلف وغيول هاي ثمصين كرز وزقر أمكامي تعلف وغيول يا ولي اللاند الفاهم اسفهمي دمكك ذا شو السبينيغم ميت صدغضي سذوكا سوف لا شبايح يرقى مداخل ميت دغيرك سوف لا شبايح يرقى مداخل ميت دغيرك ذلومي لا نافوشن أرنتي دافو يا زيد أرنتي دافو يا زيد مثلو فانس بانغفتشن قرنس بزافي قس عقيض نغمو ساندين بقاول يفرى القش صديقي ونقيض نغمو سانديق ين بقاول يفرى القش صديقي ونقيض يا وني اللاند الفاهم اسفهمي دمكك ذا شو السبينيغم ميت صدغضي سذوكا
شوف اللي شبا يحيى القام داخل ميزان دي غيركا شوف اللي شبا يحيى القام داخل ميزان دي غيركا هينك انت السالمة يسو مثيث وجري سقرحين فنفذ سجن غثرة ولا تتساوي ضواكيد يدرين قصدك دايت ملاظ ماذا قاعد نطلب نغير لذك ويقول عاد نوالر تجليساكيا كي كيتيرا ان الوقت دليل دونك اهل نواساكي دونك نسلايد في نصيرة حاج عرب on s'est écouté tout à l'heure نسلات نسليت يخدم لا سول دايور دليل لو سول ديو يخدم de la carrière نص كامل زوث فنقرو في ديت ليلا نصيرة حاج عرب elle est décédée Diana ça fait une semaine avec elle. C'est une artiste discrète qu'on ne connaît pas forcément. Donc on va l'apprendre, on va apprendre à la connaître aujourd'hui avec un membre de sa famille qui nous parlera un petit peu de Nassera, de son parcours, qu'est-ce qu'elle était, pourquoi elle n'a pas chanté plus et pourquoi elle a toujours été discrète et dans l'ombre, on va dire. Pourtant, Adalil, une voix d'or. Une voix en or. Je peux dire parmi, avec mise à part Noara, c'est peut-être la plus belle voix qui a chanté Matoub. Je pense. Ouais. Même Noara, c'est vrai que c'est une très très belle voix. Mais en tout cas, elle fait partie des plus belles voix de la chanson kabyle féminine. Ouais. Ça, c'est la première partie, Ali. Donc, derrière, je suis une de Lila Hadjaraf parce qu'en fait, c'était prévu une émission. Une avocate, d'ailleurs, c'est de sa famille. Hein. C'est une avocate. Elle est également députée du Rassemblement pour la culture et la démocratie. Elle sera avec nous samedi prochain. Ça a été reporté. En deuxième partie, Adam Sayaf a... Tout ce qui s'est passé cette semaine. Voilà. A fait la polémique avec les réseaux, qui dire. Donc, voilà, voilà, tout simplement. On vous donnera la parole. Vous êtes pour, vous êtes contre. Est-ce que Monsieur Edir a dépassé les bornes? Est-ce que, bien sûr, qu'il a le droit de s'exprimer, de dire les choses? Est-ce qu'il vous a touché dans votre estime? Est-ce que, pour quelle raison a-t-il tenu ces propos? Et c'est quoi les enjeux dans tout ça? Et les enjeux, bien sûr, de la chose. Et puis, bien sûr, on en parlera. On peut pas aussi éviter cette question. Pourquoi ce déferlement de haine, d'insultes, même si Edir à tort, c'est pas une raison pour insulter. Et ça, on en parlera également. Voilà. Voilà. ماذا قاعد نطلب نغير لذك ويقول كنا يرتدو غير قاسدية يسن ذاين غني غوركير غير هذيك مولمدن كنا يرتدو غير قاسدية يسن ذاين غني غوركير غير هذيك مولمدن ليش ذي جانك كتصران تحمدهم فراني بيني وصري ما يسكت ودقم تورد معي فرنسا بنت الغنك وافي حلمة وهمم كينا يرسلو غير قاسدية يسن داين غادي غوركير غير هذيك مورمدن
خاسد فوق الناس غنفغ الفقل سيلفافور مكلان نرس غاديين في حل اما كنا الغيغر ولا غنغ سويس زغر واحد ويبطل ينا يتسدو غير خاسدي يسن ذاين غادي غور كير غير هذه ثمور مدن سلحفني بدلاغ الحقي وخفرغ الغرفة بريدي جقلل وغني وثبيت الدولة ميتشي غيما ولا لي وكفاني حبني ويدور ورا ينا يتسدو غير خاسلي يسن داين غادي غور كير غير ثمور مدن ينا يتسدو غير خاسلي يسن داين غادي غور كير غير ثمور مدن عطاسي تصبرب عطاسي تعذب فجر ذا غريبي تناقض تفاض ثمور ثور تسيغ عصارور تشيم وراي انت وريتي ثغوسات بغيض ورستقضيض الفاطل توجم سي زمان زرط خصيمي ماشي في ونيت الساكويض في السفرة غثلشني خاست الكفيض مازال اسمي يروح باين بين ورثة تسلم سوايني جعلتني فوتا يفسي ودفن ذي جرى جرى افغنت تركوا فالنت دوهمان مدانا عطاسور نومي نارا غير انتي كلتا مثيك تجيثنك الخانة أسرون الفاهمين مرة قبضت غال حارة تشبح تسلم فينا أكوني جغران تصري ضايني لا وإنكني ضرب ضيم موتا ثرزت قفايدي بالجفر وسكن ما تكر شميت الزام شميت أنكزم تزلي ساقير سولفا مازدن سلاكاكي من فوق أول ذا مولود حاجة عرف سلام كان الخير إيجرز ألو زوف لك مولود زوف الأول فوالا صافا تري بيان تصلى مولود كني وثا ben c'est là la connexion azul flak moi de نسميتي مولود حاجة عرب دليل. Non, c'est pas Mouloud Hajarab, c'est Mouloud Rizki. Ah, Mouloud Rizki, pardon. Mouloud Rizki, donc la famille Nassera Hajarab, Kega Dalil. Voilà, c'est la famille Nassera. Voilà. أجل مولود. مولود تصلب 8 نظام؟ تسلاوي. Ouais.
دونك مولود قال لك إذن غير ولكن أخد مسلايض في نصيرة ترحم ربي موث ندور ثقي جدا يقعدان نغيك زرين نتسث شنا دي لا كاريرينس ألا يون لو ديو افيك لوناس معتوب تيزليت أفل كل غريف. Voilà, donc un mot sur Nassera. Donc, Nassera, c'est une fille vraiment tabargas parce que elle a chanté uniquement la chanson de l'Olari. Nassera, c'est une fille vraiment formidable. يعني لو كل ولينا باش تخدم كي يموت مدة في فرنسا باش تخدم يموت سرا اوزري غالا في مارا اسكو غاتكشما امشي مقدلو الناس نمشي لناصيرا زمر ضد مسلا فين كي هو انا مولود مشي ملالن مشي ميوسنن مشي راه يخدم من تيزليت كني لو ديو وي سي با مون بروبليم. Donc, Nassera, c'est pas hasard. Même comme ça, donc, l'ONAS, c'est chez nous parce que l'ONAS, tout le monde, même actuellement, après la mort de l'ONAS, donc, c'est un exemple par rapport à l'ONAS. Donc, خلاص يشند له الناس une chanson comme ça قبل السلام ومن بعد il y avait une chanson يقرا له الناس un duo il proposait c'est Nassera c'est une fille de ma famille il lui a proposé voilà on va faire une chanson ainsi de suite je me suis dit alors l'ONAS c'est un site ainsi de suite الناس Nassera en fait je me suis dit complète 2-3 jours لقى تلنصا وشتكي وغنبد من الصغيرة يشناتي في الاستديو في l'enregistré ومن بعد il lui a proposé non je t'ai fait plaisir parce que toi tu خدمة كان يعني شغلي كيكتيني وكنا تكمل الرسول الكل كما شفتي لا et puis زي نقلن anonyme dans il reste anonyme والناس يغير يهضر بليك انت شتي كيقولوا الناس انت ميم كاين شي كنتو عليك صوره يقولوا الناس كاين دا حبيب الناس ما شكون كاين جو صافي حبسي الصبا العباد لا نوضع في زرا نوضع في زرا Et à la fin, dès que Nassera تموت يضرب ديك Nassera. دونك داك الشيء اللي كتوفر نوال باللي راه يكشي لا كاين خدمات اخرى الحوايج فلاس بارسامور فلاس صافي ديك لا شونسون يزوروا الغريب après la mort de Nassera نسول هاد الشنان يزوروا الغريب ننزل انا في البلاغه ستيلي ندير رودني ورا شحال هيك ناس منه باسكو الى عرفتي على مسؤولية انت تهضر ورا يمكن مدة فرنسا غير يمكن بخاني وينيكمون يمكن خلصنا من الناس مي لو كان شيني واش الناس شهر تكتب لا شونسون انسي سويت mais de suite j'ai gardé toujours le respect كني امشي تعاش نتساث يميكشيني السنسطاس امشي تعاش نعم امشي تعاش المثل للناس تعاشي تقريحة تمام الامور ديال الناس تكملات ومن بعد il va mourir
s'appelle de son père et de sa mère. C'est-à-dire, va تروح. Il y a une autre vie, كسر. ما تعيشيش. Voilà. مولود لا تي فريمون. نعم. اللي ثني ميموت معتوب فرحم ربي امشى نكينيك شنا نيذاس فالكو نو il a fait ça. بوزيسيون مولود ازول فلاك مولود قد دليل غير انا ميم با 20 ans. مي لو كل عليه من لو كل عليه من ويا المنطقة ديالنا. Peut-être avec la voix qu'il avait. Dommage, هذا سحيس فهم خطر elle aurait pu être Zalagara perte pour la chanson kabyle. Même مش فرنسا مش Bien sûr ثم صواد غور كامل زي ما هو ربي عملوا كيف يطروا في الوقت اللي وكنت تسن بينا سنين فهمت الساعة في قرية الموت. يروح اي غير يروح فرنسا مولود خلاص كمل جيت لينا سي تشوت دار ديال مازال نجي فرنسا بون بابا ساكدي صافي ربي مرة علمن شنو هذا الوناس هو زران اسماعيل زران علمن
كشيني بريزونتي داري مانيك وكيلان ولا شو غير وكنا العالم وتيلان بون نصيرا سونتا سما ما سنتا سما سلوجا لي سنخلط في النصيرة داكور اي ما سنطوط باش واش دارت بون داكور ديوث voilà ديوث لا ريجيون سوا زي الفن زي سيت رباح الفن نتاع فترة ربي ابراهيم وي il y a Ahmed, il y a Kamal Ahlouan. À Mouloud, faut dire que Bono, c'est une région qui a عملوا الناس كيفوا يطروا في الوقت اللي وكتسن بينا سنين فهمت الشهر في السكور الموت يطروحها فرنسا مولود راسك ملي جيتي تجينا شي تشوت دابا قالت مازال تجي فرنسا بون بابا ساكدي الناس صافي مربي مرة علمن شنو هذا الوناس هو زران اسماعيل زران علمنا شنو كشيني بريزونتي داري مانيك وكيلان ولا شو غير وكنا علمن وتيلان بون نصيرا سونتا سما في مسنسات سما سلوجا لي سنخلط في النصيرة داكور اي ما سنطوط باش واش دارت بون داكور ديوث voilà ديوث لا ريجيون سوا زي الفن زي البوليس سيت رباح الفن نتاع فترة ربي ابراهيم وي il y a Ahmed, il y a Kamal Ahlouan. À Mouloud, faut dire que Bono, c'est une région qui a été inspirée. À Tsaldaka, à Mouloud, qui est très accueillante aussi. Hein. Oui. Nassira, quelle a été la réaction écoutez, la dépêche et la parole, il n'est que bon. نورمالمون تتقرا وكنا اللعبات مولي ولا شي حارب الفلاس اي شي قارن كنا نحارب
لكن يصمتوش خلان لي فرنسا شو لكن يصمتوش خلان انقف لما اللي كما اللي في ديكور مثل لا بورتوت هنا داكي غن مولود تصل زارتلتي يقلان ولا كان ولا غادي il a levé ils l'ont su quand même à sa mort ils l'ont su mais اللي كما طبي الناس فوالا اللي في ديكور il y a de quoi c'est malheureux il y a de quoi ouais. C'est malheureux parce que c'est l'heure de l'eau. Parce qu'il n'est pas. شون اللي كاين Elle a chanté avec l'ONS. Il y a une chose. إلا قبل السلم. تنمية تمازيغ جماعة المتخص نصير on nous a touché نقل 15 jours ما بس رموس تما شي تشوف justement ouais, ça me merci لك يا مولود soit par téléphone ou par Facebook سنمر يا مولود voilà بس اللي ما فتى درس merci c'était bon il est très touché on comprend ouais. Dans la région et
Voilà, c'est quelqu'un qui adore la culture. Dra Youken Nasseras. Stouassen, Zbouk, côté Dalil. Le Skype plutôt. والسنة غلفن الزرو الغريبة حنين كسف اللي لفلكم بزرو لا بريد برمس يناديني في غير الهموم ومتسدى يتفقد بلا سلب عروضك النغم
فراغ غير طلاغ صيد ثقاغ ذو الشناي شناي فخيرا موت غرثة صريغ ولا تثوالي ضعك تعيش القسير صغيرة ما زاد الليغ يبقى سرد الزيغ عندك فون الهمول داير وانا يدافع حصير يمات الغليظ والاشواني سبلان مصيبة اللي تطرهنا اللي تتصرف ذا الدنيا تشمد متذكر في كل ضور حنيفة وركني وغواير ثوفك ميت ذي التوسر سيف خير مراد صهراو وإنك نتحمل ضيقر كان مسالي ماشي ثاينوني تزمراو يما تحبس ونجرد ذا اسفلي تزاير ماشي ثاينوني تزمراو يما تحبس ونجرد ذا اسفلي تزاير سين ثلاثة خمسة ديجا تصيدين ولاد يوم سين ثلاثة 10 تصيلة دي تلالان يوم سين ثلاثة 50 تصارة دي لالان كردك كردامي ماري شبلايني كردك كردامي ماري شبلايني بيتا وشتدوي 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 كردك كردايني ماري شبلايني كردك كردايني ماري شبلايني بيتا وشتدوي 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 يا لا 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 يا لا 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 يا لا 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 يا لا لا انتشر النيت بالباطر ذيك سفن الدار صبحت من البيت البحر تبدا الموجة انتشر النيت مليار نيغ تعبنا سميح سديد سميت عشتيني وقبل الواقع
نسلها كرداني ماري شفايني كرداني ماري شفايني بيطارش تدوي مشتو ماري شفايني كرداني ماري شفايني يا لا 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 يا لا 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 Ce n'est pas une reprise de Edir, mais oui, tout à fait. Hein. D'ailleurs, l'original. كنت حساس كراس لوني بازاسي يهدر الجنسي لجناس إني دايا إني دايا عساس كي فونتي مسلاين كيرات ملال غفات الراس لقبيلة راك تشتكين راك تشتكين الحب ولما يبعدوا مشواره مسكون خاص نزرد النسوعاره أنا مسليثة قبيل نوت عرب كارومي هاويد كان نهار الحب ولما يبعدوا مشوار مسكون خاص نزرد النسوعاره أنا مسليفة ترقي ماشين وقت التقليسي أويد كان نهار
شرب يلا ندم ذاني خدمنا كويني وميزمان الارتيست نغبر زيدان الشغل الشعباك يكا شرب ونيانا نمكان السلفان التاير إليك ذنبان الومذان إليك ذلهنا ذسار ذلهنا ذسار ذسار الحوم ولما يبعثوا مشوار نسبوع خاص نزرد النسوعار النمس لا يفاش الحيد مرنوث عرفها وميد باغي كان نغار ولما يبعثوا مشوار نسبوع خاص نزرد النسوعار النمس ليثا شويت باهودي تبقى الماضي هاويت كان نهار فيني دايا ثراس كان لونج دواج الشامبي شاح غبا سفر مصيان ولا شواي ضبرن في الليل شاح غبا سفر مصيان ولا شواي ضبرن في الليل غيث مورا غير ويغل محان سبنا بيه تمور فتن الليل لا إله with الدين سحتنا في ناس لينا قاعة نغلق الليل لينا قاعة نغلق الليل غيركم دينا ضيماس بحري لا ينشالي فمسني لا تتعدي أما ثموت الراس وانتي شوف هذه هوايا شيء سني مطروح الروية بالدور سني مطروح الروية بالدور والشقال غادي ترم محمد غادي الحور والشقال غادي كتير فاضي غادي الدور سني مطروح الروية بالدور سني مطروح الروية بالدور والشقال غادي ترم محمد غادي الحور والشقال غادي كتير فاضي غادي الدور سني غمروح الروية بالدور هوية بالدور حملاتي كتير حملاتي الليل حملاتي مسنين حملاتي كتير حملاتي الليل حملاتي مسنين شاح غبان سفدا مصيان ولا شواي ضمرن في الليل شاح غبان سفدا مصيان ولا شواي ضمرن في الليل جيت مورا هيا رويغ المحان سبنا ذي دمر ثد الليل هقر ناس غاباني
يوساداكيني البحار يوساداكيني البحار اقدر ناس مدين تقريب هم القاس يشعل القنار بلا ما يراد استخبار نكرس لي ويذمر الزيري اي شركه بالتاريخ مطار نكرس لي ويذمر حبيبي ورديد سيف شوار سني مطروح الضوية بالدور سني مطروح الضوية بالدور والشقار غادي ترح نحمل غادي الحور والشقار غادي يفضي غادي الدور سني مطروح الضوية بالدور سني مطروح الضوية بالدور والشقار غادي ترح نحمل غادي الحور والشقار غادي يفضي غادي الدور سني غنروح هوية بالدور هوية بالدور غادي الدور حملة في الليل حملة غثام سنين حملة كثير حملة في الليل حملة غثام سنين كثير ثام سنين كثير حملة غثام سنين يديني تسمعين يديني تفهمين يديني تسمعين ديني تفهمين يا وا إذا نسيتي صحوة السماء تمييز ظل محال إلى محال اللي
هذه وعر مفروض ثمن دي زي لاي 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 ريحة يغلي صيغ تيري فينا لاي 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 وقتي في الخير شرب منا أشرب بالهداك سبيلي لاي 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 لا لا لاي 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 لكن تشبح والخمامة فرناك ومالي اللي ضوان تماسيخ تبان تروي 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 تسمي مزرات إذن غكاكينا إذن ريتي ربنا سيف تبان تروي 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 تسيلم دمناينا ثم وصبغن دمناينا فلان تروي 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 تسيلم يبان
اللي غزك ويسن السجين لي ليش فدي ترجع مغلي غدا نسواسي ودن ايش فدي ترجع مغلي غدا نسوا ونديسي ودن يا المريفكي غايشين وذميو افرش مطيت سشوامي ميكر غاذ قز مغرب غيو يطلبي داياقيب ذي ثمني سنغ ذي ثمني وذن سنة غنكين ذي ثمني سنغ ذي ثمني وذن سنة غنكين السجيل لي غسك ويسن اللي غطين صريغ ذوين تسواليغ اش فدي ترجع مغلي غدا نسوا ونديسي ولي اش فدي ترجع مغلي غدا نسوا ونديسي ولي يفر اللحب قيوجاز يوبس غرفتي لحون ولو كيش مدت صديقات تمسي في تتصوبون بحري الحيفة يتزاد بغانا ولا تغون بحري الحيفة يتزاد بغانا ولا غتغون السجيل لي غزك ويسن اني غطين صريغ ذوين سواليغ اش فدي ترجع مغلي غدا نسوا ونديسي ولي بغانا غحر نسام ضيق يوريان هكا ناغتن مين وقع غانتصي الشيق إلا سوق جروة فريوان جنوات يا الساعة نقيقة غسلوني ونيو جنوات يا الساعة نقيقة غسلوني ونيو السجيل لي غسك ويسن اني غطين صريغ ذوين سواليغ اش فدي ترجع مغلي غدا نسوا ونديسي ولي اش فدي ترجع مغلي غدا نسوا ونديسي ولي خاص حرني ربع الحيوم خاس الفنكات السواليغ خاس الحيفايتي صوض خاس يشوض وبريداويغ
منني تسندت الحوض سنيني غنكذا مازيغ منني تسندت الحوض سنيني غنكذا مازيغ السجيلي غاسكا ويسن ادني غدي نصريغ ذوين السواليغ اشفدي ترجع مغلي غدا نسوا وندي سوالي اشفدي ترجع مغلي غدا نسوا وندي سوالي اشفدي ترجع مغلي غدا نسوا هما جاو حبابي غلي حباب غلي حباب السلسلة مغرانك ماشي صعد سافو دلالا يفكك ماشي صعد سافو دلالا يبيض سال السخا من الجدودة هيا زوا وسوما السلسلة مغرانك اسمها سلام ربي العناق ناغي حارب ربي العناق ناغي حارب هيا زوا وسوما في غواغي ربي دومها لينا هذه تسليمة طاحت اليوم علينا ربي دومها لينا هذه تسليمة طاحت اليوم علينا طاحت اليوم هما جاو صحابي وزيران ايش فيها صرخ من الساحل يكساني خلي وفران تدر اردي ضبعت الدين سوينا في الاستمغاف. Allez, Dalil, on Tu prend connaissais la parole. pas provocateur comme ça, Ali. Hein? Tu connaissais pas provocateur. Bon, نعدي على الوحريش ويسين دليل دونك ادم سلاي في لا بوليميك ديال دورتاغي دي ثمورث يدرا يدير ثان دي ثمورث pour une éventuelle tournée. Donc il y a beaucoup de polémiques. Atas Goran, Atas
يدمسلاين يدغى افلاطونياكي افلاطوني نسنتا لي ميديا الجيريان في لي زانترفيو يخدم في لي زيميسيون يخدم فوالا يا اللي ونا مشي كتوالي ثمثلت يا اللي ونا مشي تفهم يا اللي ونا مشي تسقردش اثن غروان وصواب وكان ذاكي ذي تذول تنون زمرم ادمسلايم ياك افاين يتولى دليل. Oui, de toute façon, des on va saluer les auditeurs. Glen sur la toile, Sarah Dilzayer, Abdullah Arab, Touria également. Notre ami Fatimanet Wakli, Slimane qui a dit qu'il est de retour, il est là avec nous. Mohamed Slimani qui est de Paris, nous c'est un nouveau noir. Toutes les personnes qui nous écoutaient sur le groupe Noir, je vous salue tous. Puis toutes celles et ceux qui sont à l'écoute un peu partout, Abdelkader, Vlaid, Belgassam Hussein. Voilà. Voilà, bon, la polémique Ali bon, personnellement, moi, plus rien ne me choque. Je m'y attendais un jour ou l'autre. Maintenant, ce qu'il faut essayer de comprendre, c'est pourquoi maintenant, pourquoi dans des circonstances un peu compliquées, où le pouvoir est en train de réprimer, d'arrêter les militants, d'interdire des conférences, des cafés littéraires. Il faut se rappeler qu'il a dit qu'il ne rentrerait pas au pays chanter tant que Tamazirt ne serait pas officiel et tant qu'on ne respecterait pas également les droits du peuple mazir. Or, ce n'est pas le cas du tout à Ali. Tamazirt a été officialisé, mais c'est de la poudre aux yeux. Et puis, Tamazirt est réduite à une langue de seconde zone, on peut dire une langue même d'indigène dans son propre pays. Alors moi, je vois pas pour quelle raison il irait chanter, même s'il a atteint un âge où peut-être qu'il voit que c'est bientôt la fin, peut-être que... Osera, sincèrement, il faudrait qu'il nous explique pourquoi maintenant et pourquoi avec l'ONDA, qui est un organisme du pouvoir, tout simplement, entre les mains du pouvoir, qui joue avec les sentiments des artistes, qui joue avec les carrières des artistes. Je vous rappelle que Moussaïd Bled, par exemple, il a touché 15 dinars de droits d'auteur. Donc, qu'on ne vienne pas nous dire que l'ONDA, il respecte les artistes ou il travaille dans le sens des artistes. C'est faux. Après, ce qu'on a vu un petit peu sur la toile, la fameuse vidéo avec le directeur de l'ONDA qui arrache un drapeau berbère à Ali. Tu l'as vu, non? Oui, j'ai. Voilà, bon, c'est très regrettable et c'est même honteux. Donc, moi, je vois pas pourquoi il est allé s'acoquiner avec des gens comme ça. Puis, non seulement le représentant de l'ONDA est devenu porte-parole d'Idir et il a dit il faut enlever ce drapeau parce que c'est Tazouari ou là c'est Jalne le Mac, Nenes ou Idak Wagi Matché le Mac, Wagi Maziran. N'a pas la différence. Et puis Idir Zati qui lui aussi c'est un chanteur engagé, il a dit non, il n'y a pas de problème, c'est engagé, pas de problème, mais pas comme les autres. Lui, il respecte les autres. Et c'est un rassembleur. C'est pas un séparatiste. Il a dit tout ça dans la vidéo. Ouais. Il est devenu le porte-parole à Idir. Bref, puis, Dalil, sincèrement, aller dans des médias, dans des médias comme Nahar, franchement, c'est manquer de respect à toute une génération, tout un public qui se sent touché dans sa peau parce que Nahar, c'est un média intégriste qui n'arrête pas d'insulter la Kabylie à longueur d'année. دليل ثورة يدير يروح هذه شنو دي سمورث هذا الزر في ناس يروح لي ميديا يروح لي شان التلفزيون
هذا زرفين سوسي مي ثورة هذه مسفليذن جوستومون هاد المسلاي اسكو يدغى ذي الحقيس هذه روحنا ماشي ذي الحقيس اون فا اسيي دو كومبروند تو سا افيك لي زوديتور هاد الناس فاهمين بلوس بالك فاهم تمثيل تمثلت اكني لاق اكثرنا اكثر بوين تسالوا الكرا بون سي فري يا بوكو دانسولت tu as déjà parlé tout à l'heure les insultes il faut les condamner oui et malheureusement c'est traité donc les gens de ce qui a déclenché déjà Dalil non, traiter les gens de fascistes. Ouais. Bon, c'est vrai qu'il y a des fascistes. Alors là, il y a des fascistes dans le mouvement indépendantiste. Ça, c'est une réalité. Comme il y a des fascistes et le pouvoir. Mais la grande majorité. C'est ça, justement, c'est ces propos qui ont déclenché le. Voilà. Donc, il a dit. Mais les fascistes, il ferait mieux de dire sur les fascistes du pouvoir. Et dire de l'interview le soir, quand on voit ce qui se passe chez une certaine frange de militants, on se rend compte qu'il y a un vent de fascisme et d'extrémisme qui souffle à l'horizon. Après, posez-nous la question, est-ce que vous parlez du MAC? Mais il n'a même pas assumé Bli Imseïd Afloumak. Parce que, mis à part le MAC, il a enchaîné, il a dit à Dalil, nous ne sommes plus dans les mêmes références qui ont prévalu lorsque nous menions un combat tout beau et tout innocent. Il a dit comme ça. C'est vrai que le combat, il était tout beau et tout innocent. Il a dit aussi, il a dit aujourd'hui, c'est le nivellement par le bas. Il a dit la remontée des bas insectes où un Algérien traite un compatriote de Algérien, je n'ai rien à partager avec ces gens-là. Bah oui. Comme il y a des gens qui n'ont plus rien à partager avec lui. Est-ce qu'il y a une vérité déjà? Oui, il y a des vérités. Je ne dis pas qu'il n'y a pas de vérité, c'est vrai. Est-ce qu'il y a des militants aujourd'hui sur le terrain qui sont racistes, qui sont extrémistes? Déjà, c'est un débat, c'est très important de parler de tout ça. Est-ce que l'âne roulège? Lui, il se compare à quoi? C'est un politique. Dalil, voilà, tu sais bien, je ne défends pas Edir. Non, moi je le défendrai jamais, voilà, parce qu'entre moi et lui, il y a un océan de problèmes. Nous et lui. Voilà. Parce que l'affaire Tlalkeni, c'est par rapport à un événement, c'était par rapport à un gala de solidarité qu'on voulait organiser pour une cause. Donc, on a eu affaire à lui, Knilar. Donc, nous connaissons Zala, ça fait 6 ou 7 ans en arrière. Mais 6 ou 7 ans en arrière, tu ne peux pas dire quelque chose, dire des gars à la radio. Tu n'es pas crédible. Même tu l'as vécu toi-même, non, je l'ai vécu moi-même. C'est là, nous, là, à mettre les gens ils vont pas le croire. Le temps nous donne raison. Voilà. Et donc aujourd'hui, je le défends pas, mais est-ce qu'il y a une certaine vérité dans ses propos aujourd'hui? Mais bien sûr qu'il y a des vérités parce qu'il ne peut pas raconter que des salades. Il essaye pour moi, avec ces propos-là, il essaye de plaire au pouvoir, tout simplement. À Shoah, il y a des fascistes, il y a des gens qui sont extrémistes du moment. On les voit sur la toile, avec des pseudos. Généralement, ils n'assument pas avec leur nom et prénom. Là, c'est vrai, mais c'est une extrême minorité. Alors là, moi, je pense malheureusement, il a insulté toute une génération, tout un groupe, des milliers de militants qui se sont sentis touchés parce qu'ils sont des indépendantistes, ils sont des autonomistes qui militent pour un État, on peut l'appeler comme tu veux, Ali, et qui se sentent insultés. Parce que là, si tu veux, en quelque sorte, il a mis tout le monde dans le même lot. Ça, parce que les commentaires, les réactions sur les réseaux, ils étaient énormes. Et en plus, c'est pas des maquistes. Je vais te dire une autre chose. Et là, c'est là où on voit que les Kabyles, voilà, quand on insulte un Kabyle, peu importe sa tendance, tout ça, son frère, quand même, il est là pour le défendre. On ne laisse pas faire. Voilà. Dalil, autre chose. Il a déclaré sur une autre chaîne, il a déclaré, donc ils lui ont posé la question, Nes Ashourar, 28 ans d'absence. Donc il a répondu, c'est le terrorisme et l'islamisme. Ce qu'il a Dalil, les arabophones, les arabophones
ils l'ont traité de tous les noms par rapport à cette réponse. Ils l'ont traité de tous les noms. Ils l'ont traité de mécréant. Et ben toujours. Oui. Oh là là. Et ils l'ont traité. Ben oui, parce que sur Qardat Arab. Sur les autres pages. Dans les arabophones, donc il y a des debouines, les vidéos de l'émission Ikhdeb, quand il a répondu c'est les terroristes, c'est le terrorisme et les islamistes et par crainte, donc par peur, et donc ils l'ont traité de mécréant, de traître, de sioniste, de tous les noms. C'est rien par rapport à la réaction des arabophones. Est-ce qu'il leur a répondu hier dans l'émission de... Je crois pas. Ah oui, d'accord. Ceux-là, ils ne les voient pas. Non. Il faut répondre. Et pourquoi ils l'ont insulté de sioniste, tout ça? Parce que, tout simplement, il est ami de Enrico et compagnie. Voilà. C'est à cela qu'il faut répondre également. Donc, dire en ce moment, il est. Quand tu n'as pas une position ferme, que tu as un pied à droite et un pied à gauche de la ligne rouge, automatiquement, tu ne t'y retrouves pas. Il faut avoir une ligne de conduite et arrêter de changer de position, de fusil d'épaule à chaque fois. Pour sa tournée d'aller, ne t'inquiète pas, les salles vont être remplies, les stades vont être remplis. Non, mais je ne m'inquiète pas. Moi, je suis en train de. Je me pose la question si le pouvoir n'est pas en train de préparer quelque chose. 2018. Comme par hasard, c'est une hypothèse. Ça tombe l'année des 20 ans de l'assassinat de Matou. Une dernière chose dernière, on parle des chaînes de Nahar, de Choloq et tout. On n'oublie pas le chanteur Amir Rouch, l'année dernière, il était là-bas. Aujourd'hui, il est presque porte-parole du MAC. Voilà. Non, il faut le souligner. Mais pourquoi on a insulté, pourquoi on a insulté Idiri à Nahar, on n'a pas insulté Malika Matoub, on n'a pas insulté Boutmar Majid, on n'a pas insulté par exemple, voilà. C'est des questions on reste dans la liberté, dans le truc. Non, mais après il y a peut-être le fait qu'il dit c'est une icône, c'est un porte-parole. Voilà, il est considéré comme un porte-parole qui a emmené la musique à l'échelle internationale, tout ça. Peut-être que les gens ont été déçus. De le voir. La plupart des commentaires, c'était ça, d'aller justement. Voilà. Après, Ouiyad, plus ou moins, sans dénigrer, voilà, ils ne sont pas forcément des porte-parole, ils sont connus, mais voilà, moi, si je vais à Nahar, personne ne va me tirer dessus, enfin, je pense. Action ici, encore pire. Dalil, on va donner la parole aux auditeurs. Allez. Parce qu'il y a une différence entre Nahar et Chourouk, et je vais en rajouter une couche. L'ancien Farhat, il est parti à H24. Il est pas, non, Maghribiya, qui est une chaîne farouchement contre les indépendantistes et contre tout ce qui est berbère, ça c'est clair. Même si c'est un des émissions. C'est la seule chaîne arabophone qui couvre les événements kabylie. Oui, il la couvre, mais pourquoi? Tu crois qu'il la couvre pour nous faire plaisir, il la couvre pour leurs intérêts et pour récupérer la population de Kabylie, tout simplement. Ali. Sinon, Azouli Sami. Allô. Je crois que c'est toi. Voilà. Azouli Samir. Allô. Allô. T'es bien branché, Dalil? Ouais. Pourtant, si, c'est bon, la musique, ça dead. En fait, on l'a perdu, voilà. On va la récupérer. Allô. Azoul. Allô. Bonsoir. Azoul Flaoun, ça et tout. Bon, ça fait longtemps que je n'ai pas écouté la radio Nouane. La chaîne les derniers temps. On était c'est pour cette raison. On s'est absenté 2 semaines. Moi, j'ai regardé sur YouTube, et comme il n'y avait rien sur YouTube, ce soir, la semaine dernière, j'étais là. J'ai pas trop... Je vais faire un tour sur Internet, peut-être que sur le site de la radio, ça marche. Finalement, ça a marché. Très bien. Samy, c'est l'Allemagne. Oui, c'est l'Allemagne. Vous m'entendez? Bien sûr. J'ai reconnu ta voix. Très bien. Oui. Bon, Yver, moi, je suis là pour le défendre. C'est ton droit.
Bah oui. Justement, كاين فرنسا نزريال يونا مشي يتخمم. يدير سي داشو في يدير سي ان شونتور. سي ان شونتور يزنوزو أول. يزنوزو الغناء، يزنوزو الزهو، يزنوزو لي شانسون. Et Harth Mortis, c'est un Algérien. Il a une nationalité algérienne. Il n'a pas de passeport français, comme la majorité des militants le MAC. C'est un Algérien, il dit. Il a un titre de séjour. Il a le droit de chanter dans son pays. Il a le droit de gagner des Mortis. في لندن، أنا في تيزي وزون، أنا الكيس، أنا ألجي، c'est un Algérien. Il a le droit de gagner Tlemcen, de gagner Alger, de gagner le ministère, de gagner Londres. Je ne vois pas le problème. Je ne vois pas où je suis là contre Reims. C'est un chanteur. Il va déjà gagner des mortis. Si je suis un chanteur, c'est un nom politique. On veut faire d'un chanteur un nom politique. C'est pas. Pourquoi on a des hommes politiques, un idole, un symbole pour les chanteurs. Chanteur. C'est un chanteur. C'est pas un nom politique. On ne dit pas le contraire à Sami Soulfiken. On ne dit pas le contraire, mais quand tu tiens un discours il y a quelques mois où tu dis je ne rentrerai pas tant que Tamazir ne sera pas officiel. Elle est officielle, ça m'a dit. Il l'a dit, ça fait des années. Elle est officielle comment? Explique-moi. Actuellement, elle est officielle. Elle est officielle où? Comment? Avec quoi? On est en train de fermer des écoles, on est en train de on n'est jamais, on n'est pas. Qu'est-ce que je reproche à Idir? Enseigné dans, je crois, 28 Oulaya, il y en a 3 qui l'utilisent. Et les gens, ils ne veulent pas. Mais ce que je reproche à Idir, je suis Jibner Aguidir, Smith Lerillis, sur TF1, France 2. ثني كوهطيني سونو متهضر تقبيليت نسني كوهضر غير تقبيليت خليني سي سكو جيم با c'est ce que j'ai pas aimé. De cette phrase qu'il a tenue. Tout le monde a trahi sauf moi. C'est grave. Non, ثرد نظر سناك كاين choqué, c'est que Smith Lerillis, c'est une alphabélis. Je suis choqué. Je suis choqué. Je suis choqué كو لاقي on ne peut pas les répéter par respect à ce chanteur. Le chanteur en parlant de la culture, en parlant voilà. Donc ça c'est rien du tout ça par rapport à je l'ai rencontré sur Metz. C'est un bon moment, c'est un type bien, c'est un chanteur. Domaine que tu maîtrises pas, il ne parle pas pour faire plaisir. Il n'est pas rentré. Dis-moi, c'est pas mon truc, je suis pas. On sait très bien pourquoi on rencontre sur Alger, Londres, un piratage. Voilà, ce qu'on appelle piratage. Il était là, il fait partie de Londres. Londres, c'est l'organisme, il n'a pas de retraite. Est-ce que ça a besoin la tournée depuis l'agent d'Aïs depuis 20 ans. Tu me parles des artistes qui travaillent à mi-temps comme gardien à Paris, des veilleurs de nuit, je sais pas quoi, je vais te dire ok, mais il dit quand même. Voilà, 2-3 gars là, il s'est pas décaché à 500 €. Quand même. Mais ça dépense, c'est un orchestre qui خدم نيفاس, c'est فهمت. تروك تمارك لي ديتاي سادري من
Sarah, Non, mais mais au contraire, c'est bien. c'est tout à fait son droit. C'est tout à fait son droit il a travaillé pour d'غني ça. في مورتيس. إعداد ذي النهار TV, يمكن j'aime pas cette chaîne, mais إعداد ذي النهار TV, c'est un commerçant, il doit vendre son produit. هذا عندي ذي النهار، هذا عندك شويه la chaîne nationale، هذا Il a besoin d'aller là-bas pour vendre ses produits. Je sais pas, Pierre a touché Landa, c'est les chansons et grands, c'est le patrimoine. Non, c'est pas que le patrimoine. Elles sont au nom des autres artistes. C'est vrai, Brahim Zerine, Ben Mohamed et ainsi de suite. Partie de Landa, Grohar vient pour rien. Ici, il a des raisons. Vraiment, tu m'as les raisons. C'est un chanteur. C'est un chanteur, il nous a le produit. Le can يدي هذه المغاربيه منو دهتر في المغاربيه 80% 90% هذه تتبع C'est une chaîne arabo-islamique. Le fondateur, c'est un grand terroriste. Il ne peut pas rester là de Nahar Nambiskar. Ça choque les gens. Mais quand on voit des militants. Personne. Oui, là, je suis d'accord avec toi. Il faut le dire. Il faut le dire, oui, je suis d'accord avec toi. Sur ce point-là, je suis d'accord avec toi. Oui, bah oui. Je suis de Bah justement, deux poids, deux mesures. غليك تشمض القوات صف المغاربي دي تعدي وتتعدي البي ار تي في تتعدي C'est ça qui est choquant. Ça choque personne. Il faut كان دوص ديك الدوله ماشي تمازيغ يقرح الغاشين tu es un islamiste ناصي هذا اللي يزيد دين داعش je sais pas comment ce qui m'a choqué كاين le militant de la première cause berbère 47 on n'a pas vu les réseaux sociaux يمكن j'étais choqué امشي كان un militant de la cause berbère 18 ans يسفود لا قلت رشيد علي يحيى اجمع السلاسي مسلس قبيلي اجمع شو اللي ضارك تقرا اي تقرا روح على يوتيوب تزرد لا فيديو تزرد ديك شي شان تتبع عند القبائل لي زانفيتي القبائل هضر دوك c'est grave s'il s'exprime mieux c'est très très qu'il y a une imposition الجلفه بي بغا يدير الجلفه هاد الصاد امشي الميليتون لا كوز كار صافي كيما شوكي سي لا في دير تهضر في قبيليت ماشي اللي داير سميتها هذاك دي جون الماك يا دي فاشيست قال il faut dire la مشكا كيف heureusement d'ailleurs mais des gens قال c'est des fascistes. Il a tout à fait raison. Ils l'ont menacé parce que l'année passée. Et en plus, pour moi. Pour moi. وسجين خليفن. Jamais présente aucunement le combat
tu n'es pas peut-être que la chaîne ni, mais tu les imposes pas. Tu lui imposes pas, il est libre d'apprentissage. هذه هضره انت اللي خصك كنا انت المغاربيه ستين شان ديال تهضر مي قاعدك النهار نهار لو بروبريتينس قبيله 80% لي جورناليست كيخدم نفس القبائل دي ريبورتاج في ثمره القبائل سي با ندير ديفون كان جو ريغارد با سيت شين انا جامي ان سبيسيالست قبائلي سي اون شين ارابوفون اش كتجي القبائل ساينا على الشين يا خير لا ليجيسلاسيون ils ont également un journal في كاينه شين قبائلي صراحه سي المغرب سي با نون بوليتيك سي با ان سيمبول سي با ان جيد chanteur et quelqu'un c'est un chanteur il c'est quelque chose au contraire immédiat داك c'est une occasion il va faire la promotion de cette langue de cette culture. Il a les maths à travers la chanson de Sqbaïl اللي في ديال l'Europe اللي يدير السنين مدير السنين لا مع بلا من قلت لهم يعني le plus connu c'est c'est une chaîne internationale aussi, il faut arrêter. C'est là, ni si c'est une chaîne internationale. Mais si ça veut dire que la chanson m'a بس كدير normalement sans parler de chansons. Non, là le penouini grna la chanson اللي بالك شريف خدام وي mais voilà. Allez, Sanmir Sassami. Sanmir Sassami là. Sanmir Sini. OK. Ali vous me dire راح اسقي Ouais, donc on va passer à l'heure d'hiver. Dans une heure, l'heure, il va pas changer. Le portable il va changer seul. Horaire, il est dakhal. Il n'y a pas de problème. Tu as deux portables. Il y a une sophistiquée à l'extérieur. Ah, moi, j'ai encore... ça les arrange pas qu'il y ait une heure en moins. C'est à Lyon aujourd'hui. Bon. Allez, Dalil, donne-nous le sujet. La semaine dernière. Ah bon? J'étais en très bonne compagnie. Ah. Voilà. Allez. Bien sûr, n'oublie pas. Et tu peux venir un jour avec. Non. Allez. Peut-être. Écoute,
En vacances, non. Juste, voilà, je voulais juste avoir une pensée aux détenus qui croupissent encore en prison. Ouais. En prison, voilà. En tout cas, on est très. Dans les prochaines semaines, on reviendra. Militant en prison. Voilà. Donc, moi, j'aurais aimé qu'ils disent des prisonniers, tout ça. Pas un mot. Pas du MAC. Non, tu parles pas de fascisme, non, tu parles pas de je sais pas quoi. Tu restes chanteur, tu le pour. Tu restes un chanteur. Un tac Farinas, pareil. Non? Tu dis plus rien là. Hamid. Peut-être. Moi j'aime. Moi Hamid me vaut non parce qu'il a des choses à dire. Donc, moi je le connais, il est très très. Sage comme mec. d'accord. Les anciens militants. On trahit. Les nouveaux sont des fachos. C'est qui sont allés. Écoute, Farid Faritig, ils sont à l'écoute. Hamid également de Maqla. Hamid pour intervenir. On salue Salah Abouna. J'écoute du côté de moi, j'ai pas de gâteau aujourd'hui. Ah, les gâteaux. Pour moi, mieux que ta femme. Non, les gâteaux. Mieux ou pas mieux? Non. Les gâteaux. Bah oui, j'ai pas la clé de la maison sur moi. Ça va pas. Oh. 0478 39 18 15, non, les Skype, radio. C'est pas Sherifa qui a chanté ça, non? Hein? Oui, il me semble.
كلمة تسقى نساكوتو J'ai reçu le message. داير نسلم في روزادا les beaux camarades, on la salue. Voilà. Une chanson qui appartient à Sherifa. Allô. Allô. تفتح من الفenêtre l'ordinateur دليل moi aussi دليل la dernière fois qui j'ai embarqué la voilà, tire à la place du point acheté. Il est semblé. Allô. هاي صباح لحزن تصفض نبوسه هيك الخضار يفانا وكي متولي ايوا كي نسبي خانت وذمي يما تخيل ما تسوي مدنيك
شيء كذا سدح قيم بدنك كليان جماعي يك شيء كذا سدح قيم هاي مصبار لحزن بهيك الغدار يتجوج الورد السنة العيدة دمر صار غلي أسروضة كمي قران يا صريم لحسن السفضان والسن ورد بورفانا صريغة سكدة ضفي زيان سيد التكميدي صوبان برنا أجراو فكميدي وانسان لكذي ضبا والصيفاو الحي فكرا ما دمك ذي ضبا والصيفاو لحسن نفس أدنو غالغروني وكنا نساعدي أن نتقبل الدليل. Voilà, السيني غازولي حميد أزول في الهي ما الدليل ليش نواقل سكي لا ألو أزول حميد سي مقلة سي سا ألو وي هذا نسلا حميد نو زعما كلشي سي بون وي عمر سي مقلة وي صغير كان وليدي لكن مي كنت ولي عن كيني تقبل اللي مشيت لهذا الكوميرس ماشي فينيك السراميس مي تقبايلي تزوى كل سامانا il a condamné les militants du MAC. Il a قد يزار لكن إذا في كلاطاس نيتيفك حط لي صون في الجزائر. إذا قد زارون لكن مع ناس من الماك سند إذا récupéré un Mortensen. Non, il m'en a cité le fascisme à l'intérieur du MAC, mais heureusement. Donc c'est pour ça que c'est très très maladroit de ça. Par un idiot. C'est des chanis, اللي دي شان كذا ينخدم من وث مثنيس يجاعت مثنيس ديال
جا ثمانية سنين ديال فريد لو كان يخدم من يخدم انا مكان الفا il a opposé الناس الناس شفت الميكي international قطع الونس سواسن Merci, oui, c'est nécessairement, mais تقبل وكل elle a condamné elle a condamné les militants du MAC et la قد يظهر لكن Puis c'est quelqu'un qui a touché des prix internationaux.
تقبيلي ذنوب سنين نتسند معين ذوق غيني في نار الجليسر اشوتي صحني ثذرين لي مرن سخمي